السلام عليكم، عيدكم مبارك، كل عام وانتم بخير، تعيدوا سنين تزيدوا ان شاء الله سنين دايمه. واليوم راني درت لكم فيديو خفيفة باش نوريكم برك ال quartier وين كنت نسكن، والرجوع الى الفصل خليفة. voilà، ها ورجعنا لل quartier وين كنت نسكن à l'époque في 2000 2012 و 2013. ها هو كنت نسكن، ها شوفوا ال quartier وين كنت نسكن. واليوم رجعت له فرحان انا وشابع فرحه. bon le temps ما هياش راح تصبيتو. voilà نوريك، voilà مشيو معايا نوريكم ال quartier وين كنت نسكن. voilà هادي la ville de Dunkerque هكذا، واسمها وال quartier اللي نسكن فيه انا اسمه Petite Sainte. voilà نوريكم وين كنت نسكن. voilà نوريكم في راني كايو، عاد تشوف يا كايو، ما كاين والو. voilà ها هو كنت نسكن، هذه هي الحومه القديمة في موقع derrière. voilà ها هو كنا نسكنو، ودعيونا ان شاء الله باش نرجعوا للحومه هذه، parce que ما كاش كيما الحومه هذه، الحومه القديمة وين درنا فيها ولادنا. voilà ما تشوفش هنا، ما تشوفش العباد، هنا قليل باش تشوف العباد، هنا ما كاش البشر. voilà ها هو كنت نسكن، ها هو كنت نسكن الدار هادي، ها هي. voilà في موقف هنا بس. voilà ها هو كنت نسكن الدار الاولى هادي ورحلت منها، وبربي ان شاء الله نعاود نرجع، ربي ان شاء الله هنا نعاود نرجع ل quartier الحومه القديمة. الناس كنت عرفنا هنايا نحبوا بعضانا، يحبونا نحبوهم، شوفوا ناس مربيين عاقلين، ما كان clochard، ما كانش clochard. voilà كنت نعدي مع الكلب تاعي هنايا، الكلب تاعي نخرجو هنا في موقف، نخرج الكلب تاعي هنايا، وهنا نمشي ليل ونهار، ما كاينش اللي يكسر لك راسك ولا نمشي ليل ونهار، ما كاينش اللي يقول لك وينك ولا. هنا في البلاصة هذه في ال quartier هذا وين نسكن ليه jamais تخلعت. وهنا عندنا parking الهين، voilà كاين des lacs وين نصيدو الحوت. voilà هيا هيا هذه جولة في Petite Sainte. الله والقهوة، الله في مالكم، أو ما عندكمش من بعد مالكم حاجة، عندكم غير الله ومالكم. ودرك نوريكم وين درت l'accident بال moto تاعي، بال moto الصفراء، la moto jaune. ودرت l'accident قريب مت، درك نوريكم. في l'intersection هادي، في montrer la route، في montrer la route. voilà bien، جيت من هنا، جيت من هنا، ها هي باش ندخل من هنا. voilà وندخل باش نروح لدار نسابي، دار نسابي. خرجت معايا مرا مزروبه، دوك نوري لكم وين خرجت معايا، وين دخلت. وانا كنت ماشي excès de vitesse، انا كنت بالك ماشي واحد 70 ولا 80، parce que هنا عندنا ندير واحد تمشي حتى ل 50 هنا، بصح انا كنت ماشي واحد 70 ولا 80. voilà كي وصلت هنا نقصت، مشيت بالك واحد 40، واحد 40 كي وصلت هنا. هاي لك l'intersection كي وصلت لها ولات. كنت ماشي 41 ولا 40 ولا 50، وهي خرجت معايا منها. Viens, viens, je montre. Voilà، منا كنت جاي، منا كنت جاي، والمرة خرجت منها، الطوموبيل خرجت لي منها، كانت عندها مرسيدس، خرجت لي منها، ضربت فيها، خرجت لي فيها في الطريق. يا الطريق هذه تاع النص، ها الطريق هذه باش نعدي منها، نعدي من voilà. وهذه الطريق تاع البوس، هذه الطريق والله هي خرجت معايا منها، حرقت stop، حرقت stop، خرجت معاي، ضربتني هنا في النص، ضربتني هنا في النص، خرجت لي هي ال moto، طيحت لي هي. Heureusement ربي الحبيب هذا ما ضربتش في الصور هذا، كون ضربت في الصور هذا كنت نموت. كسرت لي زوج شطبات. Voilà هاي الحومه القديمه، هاي الحومه القديمه والحمد لله. Allez viens خلاص. Après ici avec Frido et tout. Elle a grandi, hein. Elle était petite. الشجرة هذه خليتها صغيرة كيما هادو. طافكة ولا ما شاء الله. شوف هذه الشجرة تاع الشارع هذه. كنا نخرجوا في الليل مع الكلب تاعي، الكلب تاعي وراح دركا عاش معايا 13 سنة دار فيها الله. كنا نخرجوا في الليل نجيو هنا وندخلوا للغابه هذه، ديك الغابة هذه نقدوها، الغابة هذه قدوها، كنا ونفيلميو نحوسوا زعما بسم الله الرحمن الرحيم على الشياطين ومن. Regarde Jacobson comment il devient. Regarde Jacobson comment il devient. هاو اللاكا والهاو نصيدوا الحوش. اللاكا والهاو نصيدوا الحوش. انا في الغابة هذه كبيرة، الغابة هذه كبيرة بزاف. تدخل هنا تهلك. كنت نجي في الليل هنا زعما نصيدوا زعما الشياطين ومنا فيليو ومنا الكلب زعما يلحق وراهم ومنا. Voilà هيا الخوه ما نخليكم parce que وصلنا. قولها السلام عليكم. تهلاو في بعضكم وتهلاو في والديكم، والصلاة وقراءة القرآن. هيا السلام عليكم.